نكملوا الفيديو ديال l'algorithme. دابا وصلنا l'opération ديال lire ou écrire. نبداو écrire opération de sortie permet d'afficher une valeur d'une expression sur un périphérique de sortie écran. يعني غنافيشيو l'utilisateur واحد مخرج، يعني واحد expression في l'écran، يعني de sortie. عارفين les composants ديال l'ordinateur، les composants de sortie كاين écran ولا تافيشا فيه le résultat ولا ديك l'expression، يعني باش تافيش تقدر تكون un nombre، تقدر يكون un variable résultat d'une opération ou une chaîne de caractères. بالنسبه للسانتاكس ديالها سهل، écrire وكدير لا variable ولا l'opération، ولا عندنا par exemple un chaîne de caractères، يعني كتبوا اللي بغينا هنا وكاين نديرو ما بين لي دو كود. Deuxième opération charnière, il y a lire. Lire, opération d'entrée. L'instruction lire permet de demander à l'utilisateur de fournir des informations. Chaque information donnée par l'utilisateur est stockée dans une variable. Syntaxe de l'autre, c'est lire ديك la variable. يعني اش كنقولوا l'utilisateur تخلي واحد لا فالور، حنايا غنقراوها وغنافيكتيوها لواحد لا فاريابل. دابا غنشوف واحد المثال اللي غيافيشي لينا هنا. عندنا واحد لورديناتور هنا affiche le sortie l'utilisateur. Par exemple un programme qui calcule la somme، يعني درناها باش l'opération écrire. Entrer le chiffre 1، يعني affiche ليه عن طريق l'opération écrire. l'utilisateur دخل 5 اش غنديرو ليها l'opération lire، يعني غنافيكتيوها فواحد لا فاريابل هاد القيمه 5. عاوتاني غندير entrer le chiffre 2، وعاوتاني غنديرو 10، غنقراو 10. في الاخر غنساليو باكريغ هاد لا سوم ديال هاد جوج لي شيفر اللي دخل لوتيزاتور. un exercice d'application. On veut écrire un algorithme qui calcule l'aire d'un cercle. سهل، غنديرو اول حاجه لي فاريابل، انا غايون سيرفاس ريال اون كونستانت بي. دابا شنو غنطلبو من لوتيزاتور؟ انه يدخل واحد لو غايون ديال لي سيركل عن طريق اكريغ باش تافيشي ليه الميساج باش يعرف. من بعد غيدخل واحد لا فالور غنديرو لها ليغ، نقراوها عن طريق ليغ ونحطوها في غايون، يعني نديرو لها افيكتاسيون. لا فالور اللي دخل غنديرو افيكتاسيون في الغايون. ندوزو السيرفاس غنديرو لها اون اوبيراسيون، افيكتيو لها ديك العمليه ديال ار اس 2 في بي، وفي الاخير افيشيو لي ريزولطا باكري. يعني ضروري اخر حاجه في الالغوريثم هو اكرير. هادشي كيف هاد الفيديو كتبان لكم عجبكم. الى الفيديو جاي كنتمنى ديروا ابوني وتشتركوا وديروا لايك وتبارطاجيو مع الاصدقاء ديالكم.